ميهڙ رپورٽ، شان علي شيخ، نوجوان ميلاد ڪميٽي ميهڙ جي عهديدارن جي گڏجاڻي ٿي، جنهن ۾ نوجوان ميلاد ڪميٽي ميهڙ جا عهديدار سرپرست اعليٰ حاجي سجاد آگرو، سرپرست مولوي ياسين اشرفي، chairman Khalid Hussain Agro, vice chairman Ayaz Inqalabi, صدر شير محمد آگرو، سينيئر نائب صدر ماجد مهيسر، نائب صدر ادريس گاڏهي، نائب صدر Faraz Shaikh, general secretary Mir Saddam Panhwar, joint secretary Sajjad Channa, press secretary Saddam Channa, خزانچي راجا جان محمد جانوري، آفيس سيڪريٽري خادم حسين گهانگهرو، صلاحڪار فاروق ملاح، چيف اسڪائوٽس شڪيل آگرو چونڊيا ويا، جڏهن ته حلف وفاداري تقريب جماعت اهل سنت جي امير سيد محمد شاهه آف ميهڙ عهديدارن کي حلف کڻايو. سيد محمد شاهه خالد حسين آگرو خطاب ڪندي چيو ته هر سال جيان هن سال به عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم وڏي شان جوش جذبي سان ملهائينداسين، جڏهن ته تقريب ۾ دعا فائونڊيشن جي سربراهه زبير ڀٽ، ايڊووڪيٽ عبدالوحيد شيخ، ميهڙ فورم جي چيئرمين ذوالفقار کوکر، ڪليم الله ميمڻ، ڪليم الله تيوڻو، صابر حسين عطاري ۽ ٻين خصوصي طور شرڪت ڪئي. پروگرام ۾ آيل سمورن مهمانن کي اجرڪن ۽ گلن جي هارن جا تحفا ڏنا ويا. News Sindh express news Mehar.